السلام عليكم سيد، عليكم السلام ورحمة الله وبركاته. Alhamdulillah. Maaf, HP-nya bisa di posisi landscape. Dari Sumatera Barat ya. Di Padang, Pak. Benar, Pak. Padang. Keluhannya awalnya GERD, kambuh 1 bulan pertama dan bisa tidur, kadaluarsa 1 bulan berikutnya tidak bisa tidur. Jika menjamkan mata rasanya otak terus berpikir, ya, entah kenapa tidak bisa tidur. 1 bulan lebih tidak bisa tidur. Tidak bisa tidur itu maksudnya sama sekali tidak tidur di malam hari itu. Nggak tahu tidur atau enggak ya saat gitu saat, tapi terus rasa berpikir terus itu saat. Matanya pejam. Ya. Mulai mau Tapi kalau bangun, ya gimana saat? mulai berusaha untuk tidur jam berapa? Oh, pada isya saat. Jam berapa? Jam setengah sembilanan Ustaz, jam sembilan paling lama Ustaz. Setengah sembilan udah baring-baring, udah pejam mata berarti ya? Ustaz. Nggak ada hilang kesadaran gitu sampai terbangun di waktu subuh? Nggak ada Ustaz. Terjaga, masih dengar suara orang ngobrol, suara jangkrik berarti ya? Masih Mas, kalau ada gerakan dikit atau suara dikit, sadar gitu, Ustaz. Tahu gitu, Ustaz. Terjaga berarti ya? Iya, Ustaz. Iya, Ustaz. Lambungnya masih sakit? Alhamdulillah sekarang udah enggak, Ustaz. Berarti sekarang keluhannya tinggal nggak bisa tidur itu ya? Iya, Ustaz. Kalau siang bisa tidur? Sama sekali bisa tinggal juga, Ustaz. Jadi 1 bulan itu awalnya GERD-nya kambuh. Selama satu bulan berarti sudah hilang masalah GERD-nya, sudah hilang berarti sejak 1 bulan itu ya. Udah, Ustaz. Kemudian timbul masalah baru yaitu tidak bisa tidur malam yang sudah berlangsung kurang Ya, lebih Ustaz. 1 bulan sampai sekarang. 1 bulan lebih, salah, Ustaz. Oh, udah 2 bulan lebih. Kalau di siang hari ada tidur enggak? Gimana, Ustaz? Di siang hari tidur? Ba'da zuhur itu tidur, jadi coba tidur di masjid, Ustaz. Dan itu kantornya dekat masjid gitu kan. Tapi juga nggak bisa, Ustaz. Jadi apalah yang dirasakan sekarang nih? Oh, kayak orang ngantuk berat berat terus kepalanya saat gitu saat. Berat. Apa ngantuk, Iya. rasa capek ya, tapi nggak bisa tidur. Benar, Ustaz. Ya udah. Sekarang apa yang dirasakan saat kita bicara ini? Cuma deg-degan, Ustaz. Deg-degan. Sudah pernah diruqyah belum? Belum, Ustaz. Belum pernah, Ustaz. Oke, mari kita coba. Mari kita mulai. Ya. Mari kita sama-sama berdoa minta kepada Allah kesembuhan ya. Semoga melalui ruqyah ini Allah hilangkan gangguannya. Sehat kembali, bisa tidur seperti semula. Amin. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب الناس أذهب البعث واشفي وأنت الشافي
لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. اللهم رب الناس أذهب البعث واشفي وأنت الشافي. لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. اللهم رب الناس أذهب البعث واشفي وأنت الشافي. لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. بسم الله أرقيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. بسم الله أرقيك. بسم الله أرقيك من كل شيء يؤذيك من شر كل نفس أو عين حاسد. الله يشفيك. بسم الله أرقيك. أعوذ بالله من الشيطان الرجيم. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. Apa yang dirasakan? Agak ngantuk, berat gitu, Zat. Matanya berat. Jadi ngantuk. Iya, iya, Zat. Alhamdulillah. Coba gini, tangannya kayak gini. Letakkan di tengkuknya, tekan ke depan, terus dorong pelan-pelan ke atas sambil ditekan, dorong ke atas, terus turunkan ke wajah, dorong ke mulut, keluar lewat mulut. Keluar apabila ada jin di badan ini yang mempengaruhi, yang membuat perasaan tidak tenang, yang membisikkan was-was, yang membuat overthinking, yang membuat tidak bisa tidur. Keluar lewat mulut dengan izin Allah. Keluar lewat muntah atau sendawa.
إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. يا الوار الوار لوار مولود الوار الوار apabila ada jin yang selama ini membuat tidak bisa tidur. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. إذ يغشيكم النعاس أمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام. Keluar lewat mulut dengan izin Allah. Apa yang dirasakan sekarang? Agak ringan aja rasa. Lagi. Apa namanya? Deg-degan sudah mulai berkurang itu, Seth. Degannya sudah mulai berkurang. Oke. Okay. Ayo kita tambahkan lagi. Biar lebih nyaman lagi insyaallah. إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. فضربنا على آذانهم في الكهف سنين عددا. إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. فضربنا على آذانهم في الكهف سنين عددا. إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. فضربنا على آذانهم في الكهف سنين عددا. إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. فضربنا على آذانهم في الكهف سنين عددا. فضربنا على آذانهم على آذانهم في الكهف سنين عددا. فضربنا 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 على آذانهم في الكهف سنين عددا.
فضربنا على آذانهم في الكهف سنين عددا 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 Apa yang dirasakan? Agak berat listnya, Pak. Ya, lakukan lagi kayak tadi. Kayak tadi, dorong ke mulut. إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا Oke, sekarang tepuk, tepuk di tengah-tengah kepalanya. Tepuk, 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 tepuk. Keluar apabila masih ada jin di badan ini, di kepala. Keluar lewat mulut. Keluar lewat muntah atau sendawa. Keluar. Keluar, dorong ke mulut, dorong ke mulut. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون Keluar yang ada di kepala. Keluar lewat mulut, dorong. Dorong ke mulut, dorong ke mulut. Fasubhanalladzi biyadihi malakutu kulli syai'i wa ilaihi turja'un. Fasubhanalladzi biyadihi malakutu kulli syai'i wa ilaihi turja'un. Keluar yang tersangkut di leher. Keluar yang tersangkut di leher. Keluar, semuanya keluar, semuanya keluar. Apakah dadanya terasa sesak? Tidak, Ustaz. Coba cek. Coba letakkan tangan di perutnya, terus didorong ke dada, ke leher, terus ke mulut. Ya, keluar sisa-sisa yang masih ada di badan ini. Keluar lewat mulut.
keluar lewat muntah atau sendawa. Keluar, ya, keluar lewat mulut, keluar yang tertahan di dada, yang tertahan di leher. Oke. Kepalanya masih berat enggak? Udah agak mendingan-dingan, Pak. Tengkuknya berat? Tengkuknya ya berat, Pak. Oke, coba tepuk tengkuknya. Tepuk tengkuknya. Fasubhanalladzi biyadihi malakutu kulli syai'in wa ilaihi turja'un. فَسُبْحَانَ الَّذِي بِيَدِهِ مَلَكُوتُ كُلِّ شَيْءٍ وَإِلَيْهِ تُرْجَعُونَ فَسُبْحَانَ الَّذِي بِيَدِهِ مَلَكُوتُ كُلِّ شَيْءٍ وَإِلَيْهِ تُرْجَعُونَ فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. Keluar yang ada di tengkuk, yang ada di kepala. Keluar lewat mulut dengan izin Allah. Keluar lewat muntah atau sendawa. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. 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 ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون Apa yang dirasakan sekarang? Sama sekali lagi aja, Sat. Sama sekali tidak ada. Iya, Sat. Alhamdulillah. Ayo kita minta ketenangan batin kepada Allah ya. Walladzi anzala sakinata fi qulubil mu'minin liyazdadu imanan ma'a imanihim ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين
ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما هو الذي أنزل السكينة في قلوب المؤمنين ليزدادوا إيمانا مع إيمانهم ولله جنود السماوات والأرض وكان الله عليما حكيما. Apa yang dirasakan? Kalau menjamkan mata tuh otak tuh langsung kemana-mana pikiran gitu, tanpa disengajain atau dipikirkan gitu. Oke. Coba pejamkan lagi matanya. Kita minta kepada Allah supaya dihilangkan itu ya. قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَنْ تَنْفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَنْ تَنْفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَنْ تَنْفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَنْ تَنْفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَنْ تَنْفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَنْ تَنْفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا. Apa yang terjadi? Kayak apa itu, Zat? Kayak kalau ada kayak yang menolak gitu, Zat. Ada yang kayak melawan gitu. Kayak gak usah dengar gitu. Rasa-rasa dialihkan gitu kan. Pendengarannya itu, Zat. إِنَّ الَّذِينَ اتَّقَوْا إِذَا مَسَّهُمْ طَائِفٌ مِّنَ الشَّيْطَانِ تَذَكَّرُوا فَإِذَا هُمْ مُبْصِرُونَ إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون. Keluar dari badan ini dengan izin Allah. Keluar lewat mulut, lewat muntah atau sendawa. أَوَلَمْ يَرَ الَّذِينَ كَفَرُوا أَنَّ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ كَانَتَا رَتْقًا فَفَتَقْنَاهُمَا. Tepuk kepalanya. فَفَتَقْنَاهُمَا. وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ شَيْءٍ حَيٍّ فَلَا يُؤْمِنُونَ. برات من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين. برات من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين. برات من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين. برات من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين. برات من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين. Keluar lewat mulut, keluar lewat muntah atau sendawa.
والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب. Okay, apa yang dirasakan sekarang? Sama seperti yang tadi aja, Seth. Nggak ada rasa apa-apa? Gak ada, Ustaz. Oke, coba pejamkan matanya lagi. Apakah masih ada bisikan-bisikan itu? Falamma tajalla rabbuka latarkabunna tabaqan an tabaq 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 latarkabunna tabaqan an tabaq. Apa yang dirasakan? Gak enak aja perasaan saya, Zat. Oke. Ada rasa panas di badannya? Gak ada, Zat. Oh iya. Tapi gak tidur ya. Saya mau nanya tentang mimpi buruk. Gak tidur. Iya, Zat. Kadang-kadang pas malam itu aneh-aneh aja mimpinya, Zat. Oke, coba kita cek. Mungkin ada sihir. وَقَدِمْنَا إِلَى مَا عَمِلُوا مِنْ عَمَلٍ فَجَعَلْنَاهُ هَبَاءً مَنْثُورًا وَيُنَزِّلُ عَلَيْكُمْ مِنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُمْ بِهِ وَيُذْهِبَ عَنْكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَى قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ فَأَتَى اللَّهُ بُنْيَانَهُمْ مِنَ الْقَوَاعِدِ فَخَرَّ عَلَيْهِمُ السَّقْفُ مِنْ فَوْقِهِمْ وَأَتَاهُمُ الْعَذَابُ مِنْ حَيْثُ لَا يَشْعُرُونَ. Apabila ada jin yang datang lewat sihir, jin yang masuk lewat sihir ke badan ini, silakan pergi, silakan keluar. Keluar lewat mulut, lewat muntah atau sendawa. بَرَاءَةٌ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ لَلَّذِينَ أَحَدْتُمْ مِنَ الْمُشْرِكِينَ قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ لَا شَرِيكَ لَهُ وَبِذَلِكَ أُمِرْتُ وَأَنَا أَوَّلُ الْمُسْلِمِينَ وَقَدِمْنَا إِلَى مَا عَمِلُوا مِنْ عَمَلٍ فَجَعَلْنَاهُ هَبَاءً مَّنثُورًا وَيُنَزِّلُ عَلَيْكُم مِّنَ السَّمَاءِ مَاءً لِّيُطَهِّرَكُم بِهِ وَيُذْهِبَ عَنكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وليربط على قلوبكم ويثبت به الأقدام فأتى الله بنيانهم من الكواعد فخر عليهم السقف من فوقهم وأتاهم العذاب من حيث لا يشعرون براءة من الله ورسوله إلى الذين أحدتم من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. Apa yang dirasakan? Ngantuk, Ustaz. Ngantuk. Alhamdulillah. Alhamdulillah. Ada rasa mau muntah enggak? Baik, coba kita lanjutkan beberapa kali. Niatkan, kalau memang ada pengaruh sihir ya, kita niatkan, kita mintakan kepada Allah supaya dihilangkan. وَقَدِمْنَا إِلَى مَا عَمِلُوا مِنْ عَمَلٍ فَجَعَلْنَاهُ هَبَاءً مَنْثُورًا وَيُنَزِّلُ عَلَيْكُمْ مِنَ السَّمَاءِ مَاءً لِيُطَهِّرَكُمْ بِهِ وَيُذْهِبَ عَنكُمْ رِجْزَ الشَّيْطَانِ وَلِيَرْبِطَ عَلَى قُلُوبِكُمْ وَيُثَبِّتَ بِهِ الْأَقْدَامَ
فأتى الله بنيانهم من القواعد فخر عليهم السقف من فوقهم وأتاهم العذاب من حيث لا يشعرون براءة من الله ورسوله إلى الذين أحدتم من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. Keluar lewat mulut jin yang datang lewat sihir, yang datang lewat sihir untuk menyakiti, untuk membuat kacau pikiran, membuat tidak bisa tidur. Keluar lewat mulut, lewat muntah atau sendawa. Falamma alqaw qala Musa ma ji'tum bihi sihru innallaha la yuslihu 'amalal mufsidin وَيُحِقُّ اللَّهُ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَلَوْ كَرِهَ الْمُجْرِمُونَ. Apa yang dirasakan? Ngantuk tapi ngantuk Ustaz, tapi pikirannya masih putar-putar gitu Ustaz. Didorong lagi. فَسُبْحَانَ الَّذِي بِيَدِهِ مَلَكُوتُ كُلِّ شَيْءٍ وَإِلَيْهِ تُرْجَعُونَ. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. Keluar yang ada di kepala, keluar lewat mulut, keluar lewat muntah atau sendawa, keluar dari badan ini demi taat kepada Allah. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. Keluar lewat mulut, keluar lewat muntah atau sendawa, keluar tinggalkan badan ini. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. Keluar semuanya. Oh ada. Siapa istrinya? Tolong dorong dari pinggangnya. Saya kira sendirian deh. Tak tolong. Nah, tolong Mbak, tolong dorong dari pinggangnya, dari pinggang dorong sampai ke tengkuk sambil agak ditekan. Dorongnya lambat-lambat aja. Keluar lewat mulut, keluar lewat muntah atau sendawa. Fasubhanalladzi, ya, keluar semuanya, keluar lewat mulut. Fasubhanalladzi biyadihi malakutu kulli syai'in wa ilaihi turja'un. Fasubhanalladzi biyadihi malakutu kulli syai'in wa ilaihi turja'un. Keluar lewat mulut, keluar semuanya, keluar. Keluar yang ada di kepala, keluar yang mengganggu pikiran, yang membuat tidak bisa tidur. Keluar semuanya dengan izin Allah.
Tolong tepukkan tulang ekornya, Mbak. Tepukkan tulang ekornya. Tepuk, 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 tepuk. Keluar apabila ada jin yang bersarang di situ. Keluar lewat mulut dengan izin Allah. Keluar lewat muntah atau sendawa. Dorong, dorong sampai ke tengkuk. Dorong sampai ke tengkuk. Tepuk tengkuknya. Ah, tepuk tengkuknya. Tepuk, tepuk, tepuk. Ya, keluar. Semuanya keluar, semuanya keluar. فَسُبْحَانَ الَّذِي بِيَدِهِ مَلَكُوتُ كُلِّ شَيْءٍ وَإِلَيْهِ تُرْجَعُ. Keluar lewat mulut. Keluar sisa-sisa yang masih ada di kepala. Oke, cukup, cukup. Apa yang dirasakan sekarang? Sama kayak tadi aja, Zat. Ngantuk? Lumayan, lumayan, Zat. Ya udah. Tidur ya abis nih. Semoga bisa tidur ya. Masya Allah. Coba bulan. Kalau siang itu rasanya ngantuk, soalnya berat. Iya, pasti. Tapi kalau di bawah tidur, tidak bisa juga ya. Ada kebiasaan ya konsumsi kopi? Ngopi ngeteh nggak pernah, Zat. Oke, lanjut. Tolong beri saya follow up besok pagi. Apakah nanti malam bisa tidur atau tidak ya? Insya Allah, Zat. Baik, saya rasa cukup sesi rukyah ini ya. Semoga Allah mudahkan tidur malam ini. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh.